है मोहम्मद मेरा दिल तो सीना अली। है मोहम्मद मेरा दिल तो सीना अली। दिल तो सीना अली। मथे वञ نه، مٿي وڃ نه। अली मौला अली। دوستو، زور چرنگي تي اعجاز ٻرڙو ملي ويو آ مينهن ۾. ابا، مينهن ۾ ڇا ٿو ڪرين؟ ابا، مان هت ٿورو ٻارن لاء فروٽ وٺڻ آيو هوس. بادام؟ ها، بلڪل. هل هل، وٺ، ڏسون ڇا ٿو وٺي. اچ اچ بابا. دوستو، اڄ موسم جي حوالي سان پاوا گهر ۾ پچرايا آهن. مان به ان ۾ هٿ هڻي ٿو ڇڏيان، ٿورو گهمائي ٿو ڇڏيانس. چوندا آهن ته مرد جي هٿ ۾ جيڪو آهي نه، شيري هوندي آهي. سو الله ڪري هن ۾ شيري اچي وڃي. هينئر في الحال هن ۾ ٿورو بصر، ادرڪ، ٿوم ۽ ٿورو ڪارو مرچ، ٿورو گرم مصالحي جو داغ ٿو ٿئي. هاڻي هن کي پچائيندي تقريبن 4 کان 5 ڪلاڪ لڳي ويندا. کائينداسين رات جو پراٺن سان. في الحال هي پچن ٿا. بهرحال پاوا به موسم جي حوالي سان ئي کائبا آهن. جهڙالي موسم مان مينهن آ، ان ڪري اسان اهي پچايا آهن. شان مصالحا جو اڌ پيڪيٽ هن ۾ وڌو آ. في الحال هي هن ۾ ڀڃنبا ۽ ڪلر چينج ٿي ويو آ، ٿورا برائون ٿي ويا آهن تيل ۾، هي ٿورا مطلب ڀڄن پيا. دوستو، هن ۾ هاڻي پاون جي زبردست خوشبو اچي وئي آ. مصالحو تقريبن هن ۾ ڀڄي ويو آ. ڏسو، ڳاڙهو ٿي ويو آ، مطلب ادرڪ، ٿوم، بصر جيڪي آ برائون ٿي ويا آهن ۽ پاوا به برائون ٿي ويا آهن. هاڻي اسان هن ۾ وجهنداسين پاون جو پاڻي ۽ پوء هن ۾ ڍڪ ڏئي ۽ بند ڪري ڇڏينداسين. دوستو، اسان هن ۾ هاڻي پاڻي ڀري ڇڏيو آهي باقاعده. هاڻي هن جو ڍڪڻ وري لاهڻو ئي ناهي. باقاعده اهو پاڻي سڪي، جيتري رس وڃي بچي، بس پوء لاهڻو آهي ۽ مٿان ٿورا ڌاڻا وجهڻا آهن ۽ ٿورو ليمي جي رس وجهڻي آهي، پاوا تيار ٿي ويندا. دوستو، جوهر چورنگي تي آيا آهيون ته وري مينهن وسڻ شروع ٿي ويو آهي. هي جوهر چورنگي آهي، هتان ڏسي رهيا آهيو ۽ مينهن وسڻ شروع ٿي ويو آهي. اسان وڃون پيا ڪجهه وٺڻ سامان، پر اچانڪ مينهن وسڻ شروع ٿي ويو آهي. گاڏيون ٽريفڪ ويفڪ وري بند ٿي وئي آهي. ڏسي رهيا آهيو توهان، مينهن وسڻ شروع ٿي ويو آ. دوستو، جوهر چرنگي تي اعجاز ٻرڙو ملي ويو آ مينهن ۾. ابا، مينهن ۾ ڇا ٿو ڪرين؟ ابا، مان هت ٿورو ٻارن لاء فروٽ وٺڻ آيو هوس. بادام؟ ها، بلڪل. هل هل، وٺ، ڏسون ڇا ٿو وٺي. اچ اچ بابا، اچ. واه واه، موسم ڀلا. موسم سائين باقاعده عاشقانه موسم آ. عاشقانه موسم لڳي پئي آ، مٿون مينهن ٿو وسي. اسان جوهر چورنگي تي ٽڪرجي آئون اعجاز ٻرڙو ۽ اسان سو هي به بادام پستا وٺڻ پيو وڃي. مان ته وتان. چاهيون ٿا ڪو محبوب ساڻ هجي. مان محبوب آهيان نه توسان گڏ. ها هل ٺيڪ آ. مان توسان گڏ آهيان. اچو اچو اچو. هاڻي ڏسو تون محبوب کي کارائين ڇا ٿو. ها اچو اچو اچو. هلو دوستو، هي دڪان آهي، هتي پنساري جو دڪان به چوندا آهن. هتي هر شيء ملندي آهي، بادام، پستا، اخروٽ. اعجاز ٻڍو وڃي ٿو علاج ڪرائڻ پنهنجو. ڏسون سائين، هي اٿو دڪان جتان اسان سڄو سامان ورتو آهي. اعجاز ٻرڙو صاحب سامان وٺندو. هي پيل اٿو. ابا، پنهنجو ماڻهو آهي نه؟ بادام ڪڍي ڏي نه. آڌا ڪلو بادام دي دو ڀائي کو، وہ والے کالي والے، کالي والے دینا۔ نہیں، اچھے والے۔ کالے والے یہ پڑے ہوئے، یہ والے بیچ میں، بیچ والے، سینٹر والے۔ مان وٺي ويومانس نه. یہ والے بیٹا، یہ والے، وہ سامنے والے، ها یہ. هر شي اصلي ملندي آ. ها. باقاعده پراپر شي ملندي آ. اکيون ٻوٽي وٺو بابا. ها. ها بابا، گهڻي ڪلو آ بادام؟ 2600 روپيه ڪلو. 2600، 2600. ها، 2600 ڏيانس. هي سڄو سامان پيل اٿو. بابا، هاڻي ڳالهه عمران اها آهي ته هن دڪان جي اها خوبي آ. ها. هي گفٽ ۾ ڏيندا آهن ٽافي. متان پيسا وٺندي. نه پڇوس ابا، گفٽ آ نه. یہ گفٽ ہے بیٹا؟ چل بھائی، میرے کو گفٽ نہیں دیا پھر تم نے. تو بھی وٺ. مان بتایا نا. ها. بھائی، رعایت کرو گے اس کے ساتھ؟ رعایت کرو گے؟ 200 رعایت ڪئي اٿئي. 200 روپے رعایت تو میرے، میں نے کیا کیا تھا پھر؟ توهان جو گهڻو آهي سامان؟ 2500. 2500؟ ها. 2400 روپيه توهان جو. 2400؟ 2400 سے لے، 2400 سائين سے لے. چل بھائی، 2400، 2400. میرے سے 2500 لے لیے ابھی. ها. ہاں، سو واپس کروا۔ یہ ویڈیو ریکارڈ ہو رہی ہے۔ خیر، کوئی مسئلہ نہیں ہے، ڈیلیٹ بھی ہو سکتی ہے۔ چل بھائی، 100 دے دے۔ 100 الڳ لي، 2400 الڳ لي. دوستو، اعجاز برڙي جي اچڻ سان اسان کي فائدو پيو، 100 روپيو، 100 روپيو اسان کي واپس ٿو ملي۔ ها ابا. ۽ هي اسان کي گفٽ به مليو آ. هيلو سائين. ڀائي، آپ ڪي طرف سي گفٽ هي، صحيح هي، thank you. ابا، مڃئي؟ ها بابا، مڃيو. اڄ وري اسان جي اي سي جو مسئلو ٿي ويو آ. پهريون ٻين کان ٺريسين، هاڻي هي دوست آيا آهن، وري هنن به 6000 چيا آهن. الله ڪري هاڻي ڪم صحيح ٿي وڃي. گئس نڪري ٿو وڃي، سمجهه ۾ ڳالهه هن گئس ڇو ٿو نڪري وڃي؟ هاڻي آئوٽر ۾ مسئلو آهي يا هن انر ۾ مسئلو آهي، اهو ته هاڻي مستري ڏسيندو. ڀائي جان، انر ۾ مسئلو آهي، آئوٽر ۾ مسئلو آهي؟ وہ دیکھ کے بتاؤں گا۔ دیکھ کے بتاؤ گے؟ دیکھو، تم ویڈیو میں آ گئے ہو، کل یوٹیوب پہ آپ کی یہ ویڈیو ہوگی، صحیح سے بنانا۔ نہیں۔ यूट्यूब में नहीं डालो यार। यूट्यूब पे ही जाएगा। इसकी बना। क्या नाम है तुम्हारा? बस छोड़ दे। इसका नाम बस छोड़ दे। कैसे रखा तुम्हारा नाम बस छोड़ दे? अच्छा नाम है, खैर अच्छी बात है। त मजबूर माण्हू आहियाँ दोस्तो, मजबूरिया खां आयो हा परदेस में। मां त ॾुखड़नि जे लाइ ॼायो आहियाँ मिठा, चार पैसा कमाइण लाइ आयो आहियाँ। घणा पैसा? चार पैसा। चार पैसा। मां तोखे 6 पैसा ॾियां ॻोठ वेंदे? ॻोठ त वञूं था न हाणे मुहरम ते। मुहरम ते त वेंदे, पर 6 पैसा सॼो तो पैसा घणा आहिनि? घणा आहिनि? घणा कमाया थी होटल ते सही ॿुधा? साईं, हाणे तकलीफ़ में मां वेंदुमि न ॻोठ त तकरीबन मूंखे 6000 रुपिया थी वेंदा। 6000 में काऊं ॿियो महीनो अथई, बचाया घणा अथई? नथा बचनि, छा कयूं, ग़रीब माण्हू ख़र्चनि में पूरा लॻा पिया आहिनि हाणे। दोस्तो, 2 महीननि में 6000 उस्ताद बचाया आहिनि। हाणे ॻोठ वञे थो, वॾो ख़ुशि आहे त मां 6000 खणी थो वञा। 6000 में छा कंदे सही ॿुधा? छा साईं, बसि वञूं घुमे फिरे ईंदा आहियूं। माना घुमी फिरी मोटी ईंदे। किरायो तोखे ख़बर आहे तोखे घणो आहे लाड़काने जो? 1400 रुपिया टिकट थी हले, 1300। 13 13 2600 रुपिया त तुंहिंजो ओट मोट सिर्फ़ किरायो थी वियो। हाणे भाई घर घणा ॾींदे? बसि ॿुधाए हथे ॻाल्हि। हथे ख़ाली मोटी ईंदे? हा, बसि अञा 3-4 ॾींहं पिया आहिनि, इहे ॾियां लॻंदियूं। भला हिन होटल ते तूं 12 ॾींहं थो करे त तोखे को टिप विप ॾींदो आहे न? साईं, ठहंदी आहे, कॾहिं 100 कॾहिं 150। कॾहिं 100 कॾहिं 150 आहे न, पर मज़ो न आहे। मज़ो न आयो। खाराईंदा पहिरीं त सही थी न? हाणे तोखे मूंखे ॿिन्ही खे गॾु बुखार थियो। भला हिकु त ॿई पाण कारा ऐं रंग जा लता बि पायूं अहिड़ा, वरी नज़र बि असांखे थी लॻे, इहो कीअं? अलाए बसि। असांखे नज़र कीअं थी लॻे? हीअ नज़र नथी लॻे, मूंखे लॻे थो त को मौसम वौसम जो मसइलो आहे। मौसम जो आहे, नज़र केरु हणंदो असांखे? तूं कांव जहिड़ो, मां कारे कबूतर जहिड़ो, असांखे केरु नज़र हणंदो? हा, केरु हणंदो बाबा, असां ग़रीब माण्हू। अञा हुजे को पैसो त बि चए, अरे वञे थो हिनखे पैसो ॾे, त बि को बुखार थिए या ॿियो। कवाली का ॿुधा अथई यादि? हा, कवाली आहे। ॿुधा। जानम फिदा हैदरी या अली अली अली। अली। जानम फिदा हैदरी या अली अली अली। है मोहम्मद मेरा दिल तो सीना अली। है मोहम्मद मेरा दिल तो सीना अली। दिल तो सीना अली। मथे वञ न, मथे वञ न। अली मौला अली, हर सो सदा हैदरी या अली अली अली। अली। सुबह से शाम तक हर पहर हर घड़ी, लब पे अपने रहे नारे हैदरी। दस्त में अबर का पहला कतरा अली, मेरा मुर्शद भी आका भी मौला अली अली मौला अली। इहो मथे चई ॾेखार। मथे? इहो अली मौला अली, इहो मथे चओ। अली मौला अली। दोस्तो, मींहुं वसे थो ऐं मां पंहिंजे दोस्त हिकिड़े सां वञा पियो गाॾी ॾिसण कल्टस चोर चौरंगी वारे पासे। हे ॾिसो मींहुं, मोबाइल ते ई मींहुं अची वियो आहे। सो मौसम कमाल आहे, हल्की हल्की बूंदाबांदी पए पई। हाँ भाई, मौसम कैसा है? मौसम is awesome. Mobile ते ॾिसो था दोस्तो पाण तव्हां त मींहुं पइजी वियो आहे, वरी साफ़ कयांसि थो, हाणे साफ़ थी वियो। रोड आला थी विया आहिनि। भाई, ब्रेक नहीं लगाना, ब्रेक लगाओगे तो गाड़ी स्लिप हो जाएगी। दोस्तों, मां अक्सर मोबाइल ते हिन ते मोटरसाइकिल ते न वेहंदो आहियां, भोउ थींदो आहे मूंखे इलाही। पोइ वरी मींहुं अची वियो शीशे ते। दोस्तो, असां गाॾी बि ॾिसी आयासीं जोर चरंगी ताईं। पावा अञा पचनि था, ॾिसूं पावन जी कंडीशन छा आहे। पावन जी कंडीशन इहा आहे, पाणी चङो पाणी सुकी वियो आहे, अञा थोरो अथसि। ॾिसूं, मूंखे लॻे थो अञा अधु कलाकु अञा लॻी वेंदो हिननि खे। बहरहाल ठीकु आहे, अधु कलाकु लॻंदो आहिनि, पोइ सही थी वेंदा, ॻरी वेंदा। अॼु मिनसा शोरूम ते आई आहे गाॾियूं विकणण। असां पुछूंसि था, अवा इहा गाॾी जेका बीठी आहे, इहा घणे जी आहे? या 200 जी हूंदी। 200 जी? हलो, 200 में। जेका ॿी गाॾी आहे वाइट वारी, उहा घणे जी आहे? اها 300 جي آ. هلو ٺيڪ آ. چاٻي آهي توهان وٽ؟ پئي آهي هڪ چاٻي؟ اسان چيڪ ڪري ٿا سگهون اسان گاڏي؟ هلو ٺيڪ آ، اسان چيڪ ڪري توهان کي ٻڌايون ٿا پوء 200 واري وٺون ٿا يا نٿا وٺون. ٺيڪ آ، اوڪي اوڪي. دوستو رات جا 8 ٿي ويا آهن ۽ پاوا فائنلي تيار ٿي ويا آهن. فائنل هيء شڪل آ پاون جي، بهترين مطلب ڳري به ويا آهن، ذائقو به اٿن ۽ چانورن سان کائڻ جو وري پنهنجو ئي مزو آ. بهرحال اڄ اسان پاوا سمجهه کاڌاسين. ٺيڪ آ، توهان کي به ڏيکاري ڇڏياسين، ڏسو. چور چرنگي تو منسا جو اسان وڳو وٺي آيا آهيون محرم جي لاء بليڪ ڪلر جو. ابا ڪيئن پسند آ؟ پسند آ. ها ڇا ڇا اٿس ان ۾؟ ان ۾ رئو آ. رئو آ. ٻيو ۾ اهو آ. ۽ شلوار به آ. ۽ هن ۾ هي ڇا آهي؟ هي فراڪ آ. هي فراڪ آ. پسند آ؟ پپا کي ڇا چوندينء؟ Thank you. Thank you. تو ڏسو ته هاڻي ڪيئن ٿو ڳالهائي دوستو. هاڻي هي هن کي لڳي آ بک. صبح صبح جو اسان هن کي ٻاهر ڪڍي ويهاريو آ. سيريلڪ اڄ ختم ٿي وئي آ. مان ٿورو لڪندم ته رڙي پوندو. هي ڏسجو، هي ڏسجو. بک لڳي آ؟ بک لڳي آ؟ ڇا کائيندين؟ سيريلڪ؟ هل وٺي ٿا اچون تنهنجي سيريلڪ توکي کارايون ٿا. دوستو رات به هتي مينهن وسيو آ الائي ۽ اسان جي يونين جو همراهه آهي اهو آهي سلام ٿو ڪريو منو نالو اٿس. صبح صبح سان باقاعده تڙوڙ ڪري شهپر وٽ اچي اتي ويهي رهندو آ. اهو ڀرسان پٽ ويٺل اٿس. وڌيڪ ماني اهو کائيندو آ جيڪو ڀرسان ويٺل اٿس پٽ. پيء جو صرف نالو آ، ماني ڀرسان وارو کائيندو آ. ها ڀا کائي اهو ٿو وڃي نه. سائين چون ٿا ته رات جو 3 بجي انب کائيندو آ پر منهن نٿو ڏيکاري پاڻ انب ٿي ويو آ. انب او انب انب ڇري. دوستو مينهن جي وسڻ سان ۽ ٻه ٽي ڏينهن اسٽارٽ نه ڪرڻ سان اسان جي گاڏي جي بيٽري ٿڌي ٿي وئي آ. سو هاڻي هن ۾ ڪنداسين اسان پاڪستاني طريقو پنهنجي ٻي گاڏي جي بيٽري کڻي کولي ۽ هن جي مٿان رکنداسين ۽ اسٽارٽ ڪنداسين. ٿي ويندي گهڻو ڪر ته ٿي ويندي الله ڪندو ٿي ويندي. ويو آ ساحل بيٽري کڻڻ. ڏسو دوستو هينئر پاڪستاني اسان جو طريقو بيٽري بيٽري مٿان رکي آ مائنس مائنس پلس پلس هاڻي بسم الله ڪري اسٽارٽ ڪيونس ته الله ڪندو ٿي ويندي. ابا پري ٿي وڃو پري ٿي وڃو بسم الله ڪري اسٽارٽ ڪيونس ٿا چاٻي وڌي آ ابا ٽچ ڪريس صحيح ٽچ نه آهي. بس ابا هٽا بيجا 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 ها دوستو اسٽارٽ ته ٿي ٿي وڃي پر بند ٿي ٿي وڃي بيجا با بيجا بيجا اسٽارٽ ڏسو ٿي ٿي وڃي ٿڌي آ بيٽري ان ڪري بند ٿي ٿي وڃي. ابا بند ڇو ٿي ٿي وڃي؟ ٿڌي آ ان ڪري، ان ڪري نه الائي ٽائيم هلائي به نه آهي نه گاڏي واري. ها ابا بيٽري هٽا، بيٽري هٽائي، بيٽري هٽا، بيٽري هٽا. تو جيئن گاڏي اسٽارٽ ٿي وئي آ ته وري مينهن وسڻ شروع ٿي ويو آ. مينهن به الائي ٿو پئي. هي ڏسو ٿا شيشو ڏسو ٿا. مينهن وسڻ الائي شروع ٿي ويو آ. ابا هاڻي بند ته نه ٿيندي نه؟ پڪ ٽائيٽ ڪياسين ٽرمينل. هلو بند ڪيوس بونيٽ. دوستو ڏٺو اهو اٿو پاڪستاني طريقو مطلب هن بيٽري سان اسان ٻي بيٽري کي اسٽارٽ ڪيوسين ٽچ ڪري اهو پاڪستاني طريقو. ابا توکي سمجهه ۾ آيو؟ سمجهه ۾ نه آيو؟ حالي سمجهه ۾ نه ايندي وڏي ٿيندي نه پوء سمجهه ۾ ايندي صحيح آ. دوستو اسان جور چرنگي تي آيا آهيون منسا مينهن ۾ ويٺي ڀڄي ٿي گاڏي تي ويٺي آ. اوهو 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 مزو اچي ٿو. اسان ڇا وٺڻ آيا آهيون؟ ۽ ماني ڇا ڇا سان کائينداسين؟ مڇي فش وٺون ٿا. فش وٺون؟ هاڻي ته آلي ٿي وئي آهي سڄي. ها هلون؟ اوڪي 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 دوستو الاهي مينهن وسي پيو آ ۽ اسان جور چورنگي آيا آهيون منٽ صاحب سان گڏ آ ڏسون اڄ مڇي ملي ٿي يا نٿي ملي. 460 روپيا ٿيا. 860 روپيا. دوستو 860 روپيه جو ٿيو آ کڻي ڏي ڏيکار اسان توکي 860 ئي ڏينداسين ٺيڪ آ بس هاڻي مڇي جي توکي پارت آ اوڪي ميمڻ ئي خيال ڪجئين هل اوڪي وا ٺاهي سيٽ ڪريس جيئن پاڻ سنڌي ٺاهيندا اونئن ٺاهيس ها اوڪي وا. بابا صحيح آ مڇي صحيح آ مڇي کائيندي نه اوڪي. دوست هي منسا الائي ڇا ورتو آ ابا هي ڇا ورتو اٿئي؟ هي ڊسٽر ورتو آ. ڏيکار ڏسان. هي. هي هن سان ڇا ڪندينء؟ هن سان ماني پچائيندم. ماني پچائيندينء؟ اڇا ۽ ٻيو هي پيالو به ورتو آ 150 روپئي ۾. دوستو هي پيالو پاڻي پيئڻ لاء به سٺو هوندو آهي ٺڪر جو. هاڻي ڏسون هي ڪهڙي ڪم ٿو اچي. هلو وا مينهن وسي رهيو آهي. بابا اهو طوطي جو ڪم جو ناهي. طوطي جي ڪم جو ته ناهي، تنهنجي ته ڪم جو آهي نه. منهنجي ڪم جو آهي، مان هن ۾ پاڻي پي سگهان ٿي، هن ۾ ماني کائي سگهان ٿي. اڇا تون سمجهين پئي مان طوطي کي هن ۾ پاڻي پياريندم. نه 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 هل تون پيجان ٺيڪ آ. مان هن ۾ پاڻي پيندم. ٺيڪ آ تون هن ۾ پاڻي پيجان. تون طوطو آ ٺيڪ آ اوڪي. دوستو هي مڇي وٺي آيا آهيون مڇي ۾ لوڻ وڌو آ اڃا ڌوتي ڪونهي هي رکي آ هاڻي ڪمينٽ ڪري توهان ٻڌايو ته مڇي صحيح آ يا غلط آ همراهه صحيح آ يا غلط آ مونکي خبر نه پوندي آ ان مڇي جي گوشت جي خبر پوندي آ مڇي جي خبر نه پوندي آ پر ڪمينٽ ڪري ضرور ٻڌائجو ته مڇي صحيح آ يا غلط آ ڇو ته مالڪ چيو آ ته ڏنڀرو آ ۽ تازو آ وڌيڪ هاڻي توهان پاڻ ٻڌائجو ڪمينٽ ڪري. دوستو هي منسا آهي ڪلهه منسا کي محرم جي لاء ڪارو وڳو وٺي ڏنوسين اڄ وري وينجهي سنجهي پاتو اٿئين رئو به پاتو اٿئين ڪنهن پارائي وڳو؟ مما. مما پارايو اٿئي اڇا واه واه ماشاءالله ڪارو وڳو پاتو اٿئي هل ڀلا اهو ٻڌاء جيڪو تون چوندي آهين دوستو اگر اسان جي وڊيو چئو. دوستو اگر توهان کي اسان جي وڊيو ڀلي لڳي ته لائيڪ ڪجو شيئر ڪجو سبسڪرائب ڪرڻ بلڪل نه ڀلجو. سبسڪرائب ڪرڻ بلڪل نه ڀلجو ۽ تيستائين پاڻ ڪيون ٿا. الله حافظ.